السلام علیکم ورحمۃ اللہ۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد عدنان گادر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل نوشہرہ ولیج۔ میں امید کرینداں سارے دوست خیریت نال ہوسو۔ اللہ پاک تساں ساریں کوں ہمیشہ سلامت رکھے، آمین یا رب العالمین۔ الحمدللہ، کل اساں اللہ دی مہربانی نال خیر خوشی نال آ ڳئے ہاسے رائیونڈ چوں۔ رائیونڈ ویڈیوز وغیرہ جیڑھا خوبصورت ماحول آ میں شیئر کریندا رہ ڳیا آہستہ آہستہ، کیونکہ اتھاں سگنل دا مسئلہ ہا، سگنل دی وجہ کنوں میرے کوں تقریباً کوئی 2-3 کلومیٹر اڳوں تے نکل ونڄݨا پوندا ہا۔ میرے کٹھے ہک ساتھ ݙیوݨ والا ماما اشفاق ہا، اللہ اینکوں سلامت رکھے، ماما اشفاق اپݨا خوجہ۔ تے ولا اوندے نال کٹھے ویندے ہاسے، کیونکہ ݙو چنڳی ڳالھ ہے نا، ݙو ساتھی ویندے جیڑھے۔ تے ولا اتھیں کر ڳیوں الحمدللہ ویڈیوز وغیرہ اپلوڈ کریندے رہ ڳئے اللہ دی مہربانی نال۔ تے ہݨ اتھیں پروگرام اے ہا کہ تھوڑا جیہاں طبیعت ناساز ہے، ہتھ ݙکھالݨے تے تھوڑا سامان وغیرہ وی گھنݨے، انشاءاللہ او سامان گھنسوں اللہ دے حکم نال گھر کیتے۔ تے میں ڈاکٹر کوں ہتھ ݙکھلیندا اپݨا۔ اچھا، میرے گھر دے سامݨے او سامݨا گھر بݨیا کھڑے، ماشاءاللہ۔ ہݨ اندروں ایندی تعمیرات وغیرہ کریندے پئے ہن، جوان اپݨا شادی کر تے تھی بند پئے، کافی ٹائم تھی ڳیا نا سی، اے بالکل بند کھڑی ہئی۔ ہݨ آہستہ آہستہ کم شم کریندے پئے ہن تے ایندے اندر دا ماحول ہے جیڑھا تہاکوں ݙکھلیندا، میرے نال تساں جڑے رہ ونڄو۔ ہک تھوڑا جیہا انہیں شودے کوں مسئلہ آندا پئے، او میں تہاکوں ݙکھلیندا ڄل۔ اے سامݨے دا ہوندا دروازہ، اے سیمنٹ وغیرہ دی وجہ کنوں اندروں پلستر تھیندا پئے نا، ہیں سانگے سنل ہے۔ اے ہوندا مین گیٹ اندروں۔ تے ہک تھوڑا جیہا مسئلہ اے ہے کہ انہیں شودیں دا اے اندروں جیڑھے بجلی دے تاراں ہن نا سئیں، اے 11 کے وی آلیاں۔ السلام علیکم سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو سئیں؟ سلامت رہیں، اللہ کرے خیر ہووی۔ کیا مسئلہ جنوں زیادہ پیا جی؟ کیا بجلی دا کوئی مسئلہ ہے؟ تاراں ݙیہدے پیو۔ اچھا۔ بڑا نقصان ہے، مکان بݨے ہوئے۔ ہاں یار، شودا غریب آدمی، اللہ خوش رکھیس۔ اے ماشاءاللہ، اے ہݨ دا گھر دے ساں دو تو اے رکھو، بالکل دیواریں دے اُتے لاتھن تے تاراں شودے دیاں۔ او ساݙا ادھر کتنا ہݨ کمرہ رجھا پئے۔ ہاں، اے کمرہ شودے رجھ ڳئے یار۔ ݙیہدے پیو۔ واقعی یار، واقعی۔ اے ݙیکھو اے۔ اے دیوار دے اُتے لاتھی اے تھی، اے 11 کے وی دی تار اے، ݙیہدے پیو اے۔ ڈھیر سارے بندے کوں آکھے نے یار، کہیں مدد کہیں نہیں کیتی۔ ݙیکھو، اللہ پاک آسانی فرماوے، اگر جئیں کوں اللہ پاک نیکی دا کم گھنݨا ہوسی تاں ضرور کرویسی انشاءاللہ۔ اچھا، ہݨ ماشاءاللہ بھراں شراں سٹی پیو نا؟ جی، جی۔ بھراں شراں سٹی ڳئے۔ کافی عرصے دے بعد بھائی جان ہݨ ماشاءاللہ آئن، کافی عرصے دے بعد۔ شکر ہے الحمدللہ آباد کیتے نے، کافی ٹائم بند کھڑی رہ ڳئی نا سی جا۔ ہݨ آہستہ آہستہ تعمیرات، انشاءاللہ ولا شادی دا پروگرام ہی ہوسی۔ جی، جی، شادی پروگرام۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سلامت رہو، اللہ کرے۔ گاݙی دھویندا پیا میں؟ جی۔ اچھا۔ اے ماشاءاللہ خوبصورت ماحول ہے سی گھر دا، لیکن ہک تھوڑا جیہا مسئلہ اوہو جیڑھا تہاکوں آکھیا میں نا سی، اے ݙیکھو 11 کے وی دے تاریں والا۔ اللہ پاک حفاظت کریسی انشاءاللہ۔ اے میرے خیال ہݨ نویں بݨوائی ہے، پہلے کائنا ہئی نا۔ اے کچن ہے نا؟ اے میرے خیال بیت الخلاء ہے۔ صحیح ہے۔ ساری یار مہربانی کرو، ساݙی تاریں دا مسئلہ حل کر ݙیو، اساں غریب بندے، ساݙا مکان پورا رکیا کھڑے۔ ہاں، انشاءاللہ صحیح، ضرور۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ خوش رکھے۔ الحمدللہ، جند حیاتی دی خیر ہووی۔ اللہ پاک دا احسان ہے۔ کݙے ویندا بھائی؟ گھر ویندا پیا ذرا۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ بابو، کیا حال ہے؟ مولوی صاحب ٹھیک ہیں؟ الحمدللہ، شکر ہے اللہ پاک دا۔ سارے کوں سلام، ٹھیک ہے سئیں؟ وعلیکم السلام ورحمۃ اللہ، ٹھیک۔ اللہ خوش رکھے۔ چلو ناشتہ کرو بازار۔ خیر ہووی، اللہ خوش رکھے، مہربانی۔ سلامت ہوویں، اللہ کرے۔ ٻیا ہے کوئی کم؟ میرے لائق ادا۔ خیر ہووی۔ اللہ تیکوں عام ݙیوے۔ مہربانی۔ بابا آسرا کائنی وی کریندا، دھواں دھار گھتی ودی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ سلامت رکھے، خیر ہووی۔ الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ خوش رکھے۔ چکر لاؤں یار، رائیونڈ دا یارا۔ میرے کول تقاضے ہن میرے خیال وچ۔ تقاضے ہن عدنان بھائی، جی ہاں۔ اچھا، اللہ آسانی کریسی۔ اڳلی دفعہ ولا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہر سال تھیندے جی؟ نہ، اے 4 سال دے بعد ہے، کیونکہ شان صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، اللہ دی رحمت ہے۔ عدنان بھائی، چاول چھولے کھاؤ۔ اللہ تیکوں نصیب کرے، مہربانی۔ سلامت رہیں۔ ٹھیک ہو؟ شکر ہے، الحمدللہ۔ خیر خوشی نال؟ الحمدللہ، اللہ دی مہربانی ہے، خیر ہووی۔ مولانا عدنان صاحب، مولانا او اپݨا ساݙا حنیف صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ مولانا صاحب، اساں او پیغام ساکوں ݙتا ہا نے سئیں تہاݙا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، جی ہاں۔ تابعدار ہوں سر۔ اللہ خوش رکھے۔ بابو، کھنڈ تے کلو تول۔ الحمدللہ، کھنڈ تول ہاں کلو۔ کیا حال ہے انعام اللہ؟ کیا ٹھیک، الحمدللہ، شکر ہے اللہ دا۔ اللہ خوش رکھے، خیر ہووے۔ کیا، کݙے ویندا پئیں؟ عادل شاہ چھکی ویندی؟ کݙے ویندا پئیں؟ میں کاٹھے چاوݨ ویندا یار۔ کاٹھے؟ اچھا، اچھا، اللہ خوش رکھے۔ ٹھیک ہے تاں ٹھیک ہے۔ اللہ سلامت رکھے۔ اپݨا دوست ہے سی مولوی اکرام اللہ صاحب، اے سامݨے ہی ڳلی دے پھرو نا، اوندا گھر ہے، تے ہوں کوں سݙݨ آیا کروں۔ واہ بھائی واہ۔ اے آ ڳئے سی اکرام اللہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ آ ڳئے خیر نال، ماشاءاللہ۔ الحمدللہ، سی واللہ اجتماع توں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، قبول کرے یار۔ خیریت ہے؟ آمین، الحمدللہ، شکر ہے۔ تمام دوست ٹھیک ہیں؟ شکر ہے۔ آؤ جلوں ناشتہ کروں کٹھے۔ جی ہاں۔ سلامت ہوویں۔ کاٹھیاں سکیاں ہن بابو تیݙے نا؟ کاٹھیاں سکیاں ہن؟ السلام علیکم، کیا حال ہے عمران؟ ٹھیک ہو، خیر سلا ہے؟ سلامت رہیں، اللہ کرے۔ کیا حال ہے میر صاحب، ٹھیک ہو سئیں؟ اللہ خوش رکھی، خیر ہووی۔ جی ادا، چوکھی چھٹی بچی ودی؟ ساݙی ادا یہ بس 2 مہینے۔ 2 مہینے۔ اللہ پاک آسانی فرماوے انشاءاللہ۔ نوکر ہوں۔ الحمدللہ، اللہ خوش رکھی، سلامت رہو۔ شکر ہے میر صاحب، سلامت رہیں، اللہ کرے، اللہ حفاظت فرماوی۔ گودا اللہ خوش رکھی، صفائی کریندا پئے یار ساݙا اے لولو بھائی۔ میں رو ݙیکھاں، تکڑا ہیں توں۔